اسلام عليڪم ناظرين ڌرتي ٽي وي نيوز ۾ ڀليڪار آئون هيان ماروي ٿهيم هيڊلائنز اوهان ڏٺو ڪراچي مان خبر اوهان سان شيئر ڪيون پيا ڌاٻيجي پمپنگ اسٽيشن تي بجلي جو وڏو بريڪ ڊائون پاڻي جي فراهمي معطل ٿي وئي آهي ڪي اليڪٽرڪ جي بريڪ ڊائون سبب ڌاٻيجي پمپنگ اسٽيشن تان شهر کي پاڻي جي فراهمي مڪمل طور تي بند آهي بجلي جي اوچتو بندش سبب شهر کي پاڻي جي فراهمي عارضي طور معطل ڪئي وئي آهي. اوهان کي خبر ڏيون پيا ڌاٻيجي پمپنگ اسٽيشن تي بجلي جو وڏو بريڪ ڊائون، پاڻي جي فراهمي معطل ٿي وئي آهي. ڪي اليڪٽرڪ جي بريڪ ڊائون سبب ڌاٻيجي پمپنگ اسٽيشن تان شهر کي پاڻي جي فراهمي مڪمل طور تي بند آهي. بجلي جي اوچتو بندش سبب شهر کي پاڻي جي فراهمي عارضي معطل ڪئي وئي آهي. واٽر بورڊ جي ترجمان جو چوڻ آهي. ڌاٻيجي پمپنگ اسٽيشن تي بجلي جو وڏو بريڪ ڊائون ٿيو آهي، پاڻي جي فراهمي معطل ٿي وئي آهي، ڪي اليڪٽرڪ جي بريڪ ڊائون سبب ڌاٻيجي پمپنگ اسٽيشن تان شهر کي پاڻي جي فراهمي مڪمل طور تي بند آهي. واٽر بورڊ جي ترجمان جو چوڻ آهي ته بجلي جي اوچتو بندش سبب شهر کي پاڻي جي فراهمي عارضي معطل ڪئي وئي آهي.